دوستو، السلام علیکم۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ خیریت ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ انشاءاللہ تہاݙی خیر ہووے، اللہ تہاکوں خوش آباد تے شاد رکھے، اللہ تہاکوں ڈھیر عزت نال نوازے۔ دوستو، جیویں تہاکوں پتہ ہے، میں تہاݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨکھٹ، تے تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل۔ دوستو، ریکویسٹ ہے جو الیکشن سر تے آ ڳئے، ݙیہاڑے ہک ݙو بچدے پئن۔ میری اے ریکویسٹ ہے جو جیویں ہک مشہور ڳالھ ہے جو ووٹ ضمیر دا، جتھاں ضمیر منے نا، ووٹ اتھائیں ݙیوے۔ میں کہیں دی سفارش نہیں کریندا جو فلاں کوں ݙیوے، فلاں کوں ݙیوے، فلاں کوں ݙیوے، مگر جتھاں ضمیر منے نا، ووٹ اتھائیں ݙیوے، ضمیر کوں کوہے نہ۔ اللہ تہاکوں ڈھیر عزت نال نوازے۔ ضمیر کوں کوہݨا نہیں، جتھاں ضمیر منے اتھاں ووٹ ݙے ݙیوݨے۔ باقی مخلوق ہے، دنیا داری ہے، واسطے نو، اے غلط ہے شاید۔ ایویں ہک دا ہک قطعہ جو سیر دے نال پا اڑدے رہندن، کھوسہ صاحب، سیر دے نال پا اڑدے رہندن، راہ اچ صدمے بڑدے رہندن، اݨکھٹ بندے غیرت والے نسلیں توݨی لڑدے رہندن، اݨکھٹ بندے غیرت والے نسلیں توݨی لڑدے رہندن۔ جتنی بھاویں جگیر ہووے، دنیا کیتے او پیر ہووے، اوندے اڳوں نہ جھکسوں اݨکھٹ، جیندا مردہ ضمیر ہووے۔ السلام علیکم دوستو، کمال محبت، جیوو، جوگ جوگ۔